Последние крупные бои в сирийской пустыне закончились в конце 2017 года. На календаре сейчас год 2020. Но у тех, кто знаком с ситуацией на местах, назвать эти территории зоной безопасности язык не повернется. Кочующие отряды ИГИЛ стали настоящей головной болью сирийских военных. Пустыня между городами Пальмира, Дейр-эз-Зор и Аль-Букималь превратилась в своеобразный Бермудский треугольник. В последнее время террористы осмелели и стали нападать не только на одиночные машины, но даже на военные конвои. Наши друзья из ополчения Лива Аль-Кудс в апреле 2019 года потеряли здесь 30 человек и 7 пикапов с крупнокалиберными пулеметами. Причем до настоящего времени так и не было обнаружено ни тел, ни разбитой техники. Отвечая на постоянные атаки, сирийская армия ежедневно прочесывает пустыню. Но боевикам по странному стечению обстоятельств постоянно везет, и всякий раз они уходят от преследования. Американские военные также заявляют, что они борются в Сирии исключительно с так называемым исламским государством, и тем самым они обосновывают свое бесконечное присутствие здесь. И один из своих форпостов они разместили в так называемой зоне безопасности от Танф. Американцы не спрашивали разрешения на ввод своих войск, поставив всех участников сирийского конфликта перед свершившимся фактом. И если в 2017 году террористическое квазигосударство ИГИЛ было еще сильно, то с его уничтожением присутствие американцев в 55-километровой зоне вокруг Ат-Танфа вызывает все больше вопросов. Боевиков, подконтрольных США, от террористов ИГИЛ отделяют укрепленные районы сирийской армии. И уже 2 года не было слышно о попытках Даэш проникнуть внутрь так называемой зоны 55. Вокруг базы Ат-Танф расположился лагерь Рукбан. Там свое пристанище нашли люди, спасавшиеся от нашествия террористов ИГИЛ. С одной из таких семей нам удалось встретиться возле стен древней Пальмиры. مربيين الدجاج وهي السلحفة هي البيض العربي وهي الفرخة الصوص وشجر الزيتون وشجر الرمان هلأ احنا طلعنا من تدمر عند دخول إرهابي داعش وخرجنا لمنطقة البادية لمنطقة تسمى منطقة مخيم الرقبان مسيطر عليها الاحتلال الأمريكي شيء معيشة يعني منطقة صحراوية تختلف عن المدن تختلف عن البناء كانت ناس عايشة بخيم طبعا المعيشه كانت صعبه جدا صعبه يعني قد ما اشرح لك ما راح يعني الوصف ما راح يعبر بالظروف السيئه اللي كانت بالمخيم ظروف المعيشه من امراض ومن جوع ومن عطش كانت تجينا مساعدات يعني مساعدات كانت الحصص الاكبر كانت تروح للمسلحين يعني هي صراحه Мирные жители, застрявшие в лагере Эр-Рукбан, вынуждены буквально выживать в голой пустыне. Их бедственным положением пользуются американские военные для того, чтобы набирать ценные кадры для подконтрольных им группировок. طبعاً هو شوف الأمريكان عملوا طريقة يعني جوعوا الناس للعالم تنضم له أو يصيروا تحت كنفه. يعني شلون اكثر الشباب جوعوا العائلات جوعوا الاطفال جوعوا الناس تصير العالم تنضم للامريكا Но одной из групп боевиков все-таки удалось вырваться из зоны Ат-Тан. В ночь с 13 на 14 апреля 27 боевиков вышли на правительственную территорию. И прорываться им пришлось с боем. مضوضوا والباقي على العتمة كانوا 4 سيارات لجيش مغوري الثورة. حصل الاشتباك بيني وبينهم طبعا احنا معنا عوائل واطفال و... يعني حصل الاشتباك بينهم وبين سياره او سيارتين من سياراتنا وانعطبت لنا السياره وانعطب لهم هم سيارتين ضرب لهم سيارتين يعني الحمد لله جت على سلام ودخلنا على الجيش العربي السوري ولقينا احلى استقبال الحمد لله
وتم تسوية أوضاع الشباب كلهم وعايشين حياتهم طبيعية ورجعوا على بلدهم وعاشوا من أول جديد. Ганама Аль-Хдейра, как и сотни других боевиков, обучали военному делу американские специалисты. Тренировки проходят на полигоне рядом с иракской границей. При этом никто не держит это в секрете. عادي لو تصور عادي مثلا واحد يرمي وصديق يصور أمر مثلا صديق يصور وهو يصور واحد يرمي واحد يصور عادي أمر طبيعي ويصور الأمريكي ولا الأمريكي ممنوع تصور لا عادي يصور وحتى مرات تشهر الطيارة يسوي لهم تحية للنقطة مثلا يصوروها عادي كل شيء تابع لمغاوير الثورة يدربوهم على جميع أنواع السلاح من الام 16 إلى مثلا المضاد 50 مضاد 40 مضاد Особенно часто ресурсы так называемых оппозиционеров выкладывали видео запуска ракет из установок «Хаймерс», которые несут боевое дежурство на базе «Аттан». Тем самым американцы посылают недвусмысленный сигнал сирийской армии даже не пытаться заходить внутрь 55-километровой зоны вокруг их базы. Иначе по правительственным войскам будет нанесен удар, как это было в 2017 году. Тогда сирийская армия была всего в шаге от освобождения лагеря Ар-Рукбан, и только прямое вмешательство американцев остановило наступление. В чем же был смысл этой провокации? США не могут допустить открытие прямого сообщения между Багдадом и Дамаском, поскольку это резко усилит влияние Ирана в регионе. А для достижения этой цели можно, не гнушаясь, использовать любые методы. Invictus FO, stand by for fire for effect. هدفهم الحين كان يعني تدريبهم أغلبه كله هو إثارة الفتنة وكيفية الاقتحام على نقاط الجيش وزرع الغام وزرع بوات ناسفة للجيش العربي السوري وفي عندهم كمان اللي هو معروف عندهم الرديف هذا مهامه خارج منطقة 55 اللي هي داخل الأراضي السورية. He's look alike, right? Ish mahubad, صح? Ish mahubad. We're gonna wrap up. Abi راح تلف. فوتها. نعم. واحد اثنين ثلاثة. What the fuck? ما حصل قتال داعش ولا مرة. ولا مرة حصل قتال داعش. حصل استنزاف لنقاط الجيش العربي السوري. حصل تغطية على مهربين يودوا. وهذا الشيء شفناه بعيوننا ومستعد قبل أكبر جنرال أمريكي هالشيء هذا شفناه بعيوننا تغطية على سيارات ونزلت على منطقة الفروع اللي هي صواريخ كانت تطلع من عند الفصائل الباقية وسلاح أمريكي الصنع اللي هو من قلب القاعدة الأمريكية وترفق ومعروفين بالاسم ومعروف نوع السيارات اللي وصلنا لمنطقة الفروع يعني هذا بكل شفافية Контрабанда оружия в Сирии давно никого не удивишь. Но тот факт, что в конечном счете оно попадает в руки к адептам самой деспотичной секты «Исламское государство», вызывает немало вопросов. В последнем видео террористов из сирийской пустыни мы обратили внимание на совсем новые машины. Откуда у ИГИЛ в пустыне такие новые пикапы, машины? И у вас вот в Ат-Танфе примерно такая, да? Пикап Тинфе. Да. Пикап Тинфе. بالتنف ايه الباقي هذاك 23 من تجمع الشهيد احمد عبده هذا عليه 23 مو للدواعش للدواعش مبلى بس مباعن على الدواعش مباعن على الدواعش ايه كيف وصلوا للدواعش؟ يبيع التجار بيزنس مان ردالي تجار هذا 23 يشتروا الدواعش ب 60,000 دولار انت فرجيتني سياره واحده لا تخيل بس فرجيتني سياره واحده دوي بس موري من ماشين لا مو عادي عادي ما السيارة هاي معروفة لا الثاني افترى له ايه هاي لجيش ما اسمه لجيش مغامر الثورة هاي باعت من جيش مغامر الثورة انت تسنى عن سيارة واحدة ولكن في بال 2017 دخل جيش مغامر الثورة انعطى امر من قبل القوات الامريكية ودخل الى منطقة البكمال راح 90 شخص لجيش مغامر الثورة طبعا هم كانوا ملصقين مع الطيران الامريكي انه بس يوصلوا الطيران يمهد قدامهم وقطع
طبعا قطع الاتصال بينهم وبين الطيار الامريكي. السيارات اللي وصلت للبوكمال كلها اغتنمتها دواعش وانسحبن يمكن يا 10 سيارات يا اقل من 10 سيارات اللي سحبن العالم ورجعن. طبعا كان الموضوع مرتب. هو دخلن كل سياره دخلت عليها 3 اشخاص، الشوفير والرامي ومعاون الشوفير. سياره تروح على القتال يعني برايي شخصيا كنت يعني قائد عسكري في المنطقه هناك وقتال على داعش معروف عنه يعني ما تروح سياره فيها 3 اشخاص الا لغايه ما. Все силы американские кураторы бросали на подготовку боевиков. При этом к лагерю Рукбан, откуда и набирались рекруты в МГВ Рассаура, отношение было откровенно наплевательское. Мумкин يدعم الجيش اللي عنده، ممكن يدعم عناصره او يدعم قادة نقاط او يدعم او يدعم مهند طلاع، اما ما يدعم الباقي ما له شغل لا بالمدنيه ولا بغيره ما يدعم حد. هلا بالبدايه كانت تجينا المعونات عن طريق الحدود الاردنيه. طبعا يعني الحصص الأكبر كانت تروح للمسلحين مثل ما حكيت لك بالبداية، والقلة كانت تجي العبارة للمدنيين. بعدين عاد صارت جينا من عن طريق الهلال الأحمر على مركز كان يسموه عند الأمريكان، كانت تنزل عند الأمريكان ويجيبوا عاد القسم الأصغر يوزعوا للمدنيين، والقسم الأكبر كانوا يعني نفس الشيء ما كان يختلف شيء. اي كان يبيعوا في ناس مثل ما قلت لك، كانوا في تجار يشتروا من المسلحين ويبيعوا بالسوق بس باسعار باهظه وما في شغل. مشكلة انه ما في شغل، ما في عمل، انك تشتغل تشتري مواد او تشتري اكل او تشتري قوت يومك. يعني تصور ان احنا هون عم ناخذ ربطه الخبز هون بتدمر حاليا، عم ناخذ ربطه الخبز ب 100 ليره يعني وصلت لل 1000 ليره بالمخيم. وصارت مشاكل وطلعوا وصاحوا وحكوا وطلعوا عليهم وانقمعوا وانضربوا أكثر مرة وتصوبت مرام، والأردن ما كان يستقبلها وبعثوها على الأمريكان ما كانوا يستقبلها ما كانوا يستقبلوها، وآخر شيء جابوها جاي واستقبلها الجيش السوري. يعني على مرأة عيوننا وشفناها الشيء هذا، دخلوها على منطقة جليغم ودخلت وتعالجت. في اشتباكات صارت بالمخيم بيناتهم بين المسلحين، فصيل فلان وفصيل فلان وفصيل فلان، صار في اشتباكات. كان يروح مدنيين راح اكثر من 10 حالات وبجوز 15 حاله راحوا عن طريق المسلحين يتقاتلوا يصير قتال بين بعضهم. كان يروح فيها الضحايا المدنيين ابرياء المدنيين ما معطين جميع عندهم صلاحيات كافيه بالنسبه للموضوع هذا. يعني من اكثر من فتره حصلت اندعس طفل ومره اندعست مره ومره اندعس رجل، أمر طبيعي. يعني أمر طبيعي أن يفوت، لأنه في ناس بحياتها مو لا ركب سيارات ولا متعلم المواضيع هاي، يركب سيارة ويطير ولا يوقف ولا يهتم للي قدامه ولا للي خلفه. Получить даже легкое ранение означало оказаться на пороге смерти. Ведь медицинская помощь в лагере практически отсутствует. На этих кадрах в медпункт доставили боевиков с линии фронта. И если так помогают МГВы Рассаура, то страшно даже представить, какую помощь получали обычные жители. طبعا بالنسبة للمراكز الطبية ما في مراكز. في نقطة طبية كانت على حدود الأردنية تفتح نهار وعشر أيام ما تفتح. يعني طبعا في حالات يعني على مرأة الجميع الناس تشوف الحالات الناس تموت على الساتر الترابي. ما حدا لا حياة لمن تنادي. كان في عبارة عن ممرضين يعني قليلين خبرة بس دواء كان بأسعار هائلة، كان جينا دواء بأسعار هائلة. يعني كان في تجار حرب كان يستغلوا الناس المدنيين عن طريق طبعا المسلحين. Бедственное положение с медицинской помощью не может не вызывать беспокойство местных жителей во время разгула эпидемии коронавируса. هلا امريكا عم يموت فيها بجوز صار في اكثر من 20,000 او 21,000 حاله وفاه، وعم يروح ويجوا يرجعوا على امريكا. يعني لا تستبعد يختلطوا مع المسلحين. طبعا المسلحين بده يدخلوا على المخيم، في مسلحين عائلاته بالمخيم. وقت حالات المرض هاي وقت صاروا يذكروا حالات حراره وحالات مرض. يوم منعوا حد يدخل لعندهم صارت تهبط الطيران تاخذ ناس وتطلع وتنزل، ما حد يعرف شو برنامجها. موضوع صار في حالات حراره وفي ناس كنا نعرفهم كانوا يطلعوا وقالوا مريض او انه بعد فتره يجي
واختفى، وصارت حالات يعني، وحتى بالمخيم تصير حالات وفيات وما حدا يعرف نتيجتها، لأنه موجود معالجي ما في وطبابة ما في. يصير يلاقوا له حل بالنسبة لمخيم الرقبان؟ يعني إذا بده يصير في مرض حالة واحدة يعني العدوى بتنتشر خلال أيام، تصير تجوز بالآلاف الأمراض، أمراض كورونا. يعني من المفروض إنقاذ مخيم الرقبان بأسرع وقت. Неудивительно, что при таких условиях многие люди, оказавшиеся по сути в заточении в лагере Рукбан, все чаще думают о возвращении на правительственную территорию. ومسوّر بساتر ترابي يمنع خروج الناس من المخيم. طبعا اللي بده يطلع يطلبوا عليه مبالغ هائلة، يعني أقل شيء 150 ألف ليرة سوري على الشخص. طبعا العائلات اللي موجوده بمخيم الرقبان كلها جاهزه للرجعه على ارض الوطن. يعني ما انت عايش بصحراء وبخيم، هلا بتفضل انك تقعد ببيتك وبلدك ووطنك، ولا بتضل قاعد بالصحراء مع المسلحين يرجع على بلده؟ يعني في تسويه وفي مسلحين رجعوا، وهلا عايشين حياه طبيعيه وعايشين مثله مثل المدنيين. هذول عم يرجعوا ويشتغلوا مع الناس الناس متمنية ترجع بأي لحظة، متمنية الدخلة لو يسمح لها المجال، مثلا ما حدا يمنعهم من جيش مغاوير الثورة ومن كان رجعوا مباشر، وتم تسوية أوضاعنا وعلى أحسن حال الحمد لله. وبتمنى كل إنسان بمخيم الرقبان يفهم هالفكرة ويرجع، ولأنه وجود طبعا هي شوف الناس لا رجعت ما بضل في استفاده. يعني هلا اللي عم يستفيد مثلا اللي فاتح محلات تجار، مثلا راح نقول التجار فاتحين محلات، اذا ما ضل حدا يشتري منه شو بده يستفيد؟ Представители ООН и Красного полумесяца проводили опросы в Эр-Рукбане. Согласно исследованию, подавляющее большинство жителей хотят вернуться на территорию официального Дамаска. Но сделать это они по-прежнему не могут. Узники Эр-Рукбана попали в порочный круг спроса и предложения. Американцы нуждаются в лагере, чтобы набирать оттуда рекрутов в свои группировки. А нищим жителям приходится пополнять ряды боевиков, ведь только так они могут прокормить свои семьи. Ограничить влияние Ирана в регионе с помощью базы от Танф так и не получилось. Персы проложили дорогу от своих границ до Дамаска через Аль-Букималь. Но стоят ли эти лишние часы в дороге десятков тысяч узников лагеря Эр-Рукбан? На подобные вопросы американские военные лишь пожимают плечами. Для ликвидации базы Танф требуется политическая воля мирового сообщества, которой, к сожалению, нет. И пока эти проблемы решаются в больших кабинетах, из-за невыносимых условий жизни кладбище в лагере лишь увеличивается в размерах.